اسلام عليڪم حق موجود سدا موجود مان آهيان مهتاب ڪنول ۽ اڄ مون لاء خوشي جو ڏينهن آهي ڇو جو اڄ اسان جو سر تمام حساس دل جو مالڪ سر رستم لڪ جو نئون چينل اچي رهيو آهي يوٽيوب تي مائي ٽي وي جاني منهنجي ٽي وي ۽ ان کي تان سڀ سبسڪرائب ڪيو لائڪ ڪيو ۽ منهنجون کوڙ ساريون دعايون کوڙ ساريون بيسٽ وشز سر سان گڏ آهن مائي ٽي وي سان گڏ آهن سر رستم سان گڏ آهن الله سائين انهن کي اڃا ڪامياب ڪندو انشاء الله تعالي ۽ مان توهان کي به چوندس توهان ان کي لائڪ ڪيو شيئر ڪيو ان چينل کي. آئون مائي چينلس ويورس لاء هڪڙو گانو گنگنائيندس اهو منهنجي طرفان اوهان سڀني مائي چينلس وارن لاء هڪڙو گفٽ هوندو منهنجي طرفان انهن لاء. فقيراڻي طبيعت جو مون کي دلبر ملي ويو آ نه ڪاوڙ ڪا وڏائي اٿس نه ڪاوڙ ڪا وڏائي اٿس روح تنهن سان رلي ويو آ فقيراڻي طبيعت جو مون کي دلبر ملي ويو آ. حسين اهڙو جو دنيا جا لکين سهڻا نه مٽ هن جي. ستارو منهنجي سايت جو ستارو منهنجي سايت جو سڄڻ سائين کلي ويو آ فقيراڻي طبيعت جو مون کي دلبر ملي ويو آ.